السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، ساݙا جیڑھا مقصد ہوندا ہے ویڈیو دا، او اے بݨاوݨا ہے کہ جیڑھیاں اے معاشرے دیاں برائیاں ہن، اس دے خلاف اساں جہاد کریندے ہیں، اس دے خلاف اساں آواز اٹھیندے ہیں۔ ساݙے نال ضلع خوشاب، خوشاب دا ہک نواحی علاقہ ہے نورپور تھل۔ اتھاں یار ہک نوجوان خودکشی کیتی ہے، بہت سوہݨا نوجوان ہئی۔ خودکشی کیتی کیوں ہے؟ انہاں سود خوراں دی وجہ کول۔ جیڑھا ساݙے معاشرے دے وچ اے لعنت سود خوراں آلی آ ڳئی ہے، اللہ پاک انہاں کوں برباد کرے، سود خوراں کوں۔ انہاں عوام دی زندگی اجیرن کر ݙتی ہے۔ ہݨ جیڑھا اے بندہ ہئی محمد سلیم جمالی، بلوچاں دا رہوݨ آلا ہئی، اس کوں ہک بندے ݙتی گندم۔ بھائی جان، آپ اندازہ لاؤ کہ اس گندم جیڑھی ایکوں ݙتی ہے، او ݙتی ہے اس کوں 15,000 روپے فی بوری دے حساب نال۔ 15,000 روپے۔ آپ اندازہ لاؤ کتنا پرافٹ ہے۔ اور وت اس توں بعد اے تاں مہینے the profit ہے۔ 5 مہینہ توں بعد اس بوری دا جیڑھا ریٹ لائے، او لائے 65,000 روپیہ۔ 65,000 روپیہ پر بوری، جیڑھا او سود خور کوں ادا نہیں کر سڳدا۔ ٻہوں ہیوی اماؤنٹ بݨ ڳئی ہے۔ چوک تے، چوراہواں تے، جتھاں ہووے ہا، اس کوں او ذلیل کرݨا ہوندا ہئی۔ اخیر او تنگ تھی کے گندم وچ رکھݨ آلیاں گولیاں کھا کے اپݨی زندگی دا خاتمہ کر ڳئے۔ بھائی جان، اس درد کوں او سمجھیندا ہے جیڑھا اس درد کول گزرا ہووے۔ اساں اس درد کول گزرے بیٹھے ہیں۔ میݙا اپݨا بھتیجا ملک عدیل، جیکوں تقریباً 1.5 سال تھی ڳئے، 2024 دے وچ اس جیڑھا ہے نا، اے گندم والیاں گولیاں گھن کے تے او وی خودکشی کر ڳئے۔ بالکل جوان آدمی۔ وجہ کیا ہے؟ ایہو سود خوراں دے چکر دے وچ آ ڳیا ہے۔ اے سارے نوجواناں دی زندگی برباد تھیندی ویندی ہے۔ اساں اپݨے معاشرے دے وچ انہاں نوں ݙیکھوں کہ اے ظلم کتھاں کتھاں تھیندا پئے، اوندے خلاف ساکوں آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ سود اللہ پاک دے نال جنگ ہے۔ قرآن مجید دے وچ اس کوں سختی نال منع کیتا ڳئے، ساݙا اسلام اس کوں سختی نال منع کیتا ہے۔ لیکن چند لالچی لوگ لوگاں دیاں زندگیاں نال کھیݙدے کھڑوتے ہن۔ جنہاں کول کجھ عرصہ پہلے بھنے ترٹے ہوئے سائیکل ہوندے ہن، اڄ او لگژری گݙیاں دے اتے گھومدے ودن، کوٹھیاں دے مالک تھئے ودن، رقباں دے مالک تھئے ودن، لیکن ٻنہاں کوں برباد کر کے۔ کہیں کول چیک گھن گھندن، کہیں کول جائیداد دے کاغذ گھن گھدے، کہیں کول مکان دے کاغذ گھن گھدے۔ لوگاں کوں گھراں توں محروم کر ݙیوݨا، انہاں دی جمع پونجی توں محروم کر ݙیوݨا۔ کوئی پلاٹ ہن او، زیورات ہن او، ہر چیز جیڑھا مجبور بندہ ہوندا ہے، ہر چیز ویچ وٹا کے سود خوراں کوں ݙیندے، جند اے وت وی نہیں چھڑیندے۔ ہݨ چھوٹی جیڑھی ریشو ہے نا، گھٹ توں گھٹ ریشو جیڑھی ساݙے کول چلدی ودی ہے، او لکھ تساں گھدا کہیں کول، او تہاݙے کول مہینے دا گھنسن 15,000 روپیہ۔ ہک مہینے توں بعد تساں واپس کریسو تاں 1,15,000 کریسو۔ آپ اندازہ لا گھنو، اگر سال گزر ونڄے تہاکوں واپسی کرݨا پوسی 1,90,000 روپیہ صرف سود دی مد دے وچ۔ او لکھ روپیہ تہاݙا اونویں کھڑا ہے۔ یعنی کہ تہاݙے سال توں بعد تساں ݙیوݨا ہوسی 2,90,000 روپیہ۔ اتنا ظلم۔ اس توں علاوہ جیڑھے ساݙے اے مائیکرو فنانس جیڑھے بینک آ ڳئے، جیڑھے اے وی ݙیندن، سود تے پیسے ݙیندن، اے وی جیندیاں شکار اکثر خواتین ہوندی ہن۔ گھریلو مجبوریاں کول، کوئی کیویں، کوئی کیویں، کہیں بجلی دا بل ݙیوݨا ہے، کہیں دکان دے پیسے ݙیوݨے ہن، مہنگائی زیادہ ہے۔ او جیڑھلے انہاں دے چنگل اچ آندی ہن، انہاں کول پیسے کونی ہوندے۔ یقین کرو، بینکاں آلے گھر دے وچ آ کے بےعزتا کریندن، بےعزتیاں کر کر کے، بلیک میل کر کر کے پیسے گھندن۔ میں ہک ایسی خاتون کوں وی ڄاݨداں، جیں بینک دی قسط ݙیوݨ واسطے، خدا تے یقین کرو، اس اپݨے کمرے دی چھت پٹ کے، گاڈر ٹی آر ویچ کے تے اے سود آلے پیسے لہائن۔ ٻیا ہک میݙا اپݨا قریبی رشتہ دار ہے، اس بینک اچوں کجھ لون چایا ہئی۔ اوندا اپݨا زیور سارا وک ڳئے، اوندا جیڑھا مال منی ہئی سارا وک ڳئے، اوندے بھرا دا زیور وک ڳئے، اوندے کجھ مامے دا زیور ہئی او وک ڳئے۔ اڄ او بینک دے پیسے نئیں پئے لاہندے۔ حقیقت آلی ڳالھ ہے، جیندے وچ اوندی 2.5 لکھ روپے دی مدد میں وی کیتی ٻیٹھاں۔ اتنا ظلم تے اتنا بربریت تھیندی ویندی ہے، سود خور اپݨے پنجاں دے وچ عوام کوں جکڑ گھدا ہے۔ انہاں دے خلاف کارروائی ہووݨی چاہیدی ہے۔ جیویں ساݙا ہک ادارہ بݨے سی سی ڈی، اس طرح دا ہک ادارہ ہووے جیڑھا صرف سود خوراں کوں ٹارگٹ کرے۔ جتھاں سود خور پئے اس کوں چاون، صرف چاون نہیں، انہاں دے جائیداداں ضبط کرن، انہاں کول سارا ریکارڈ گھنن۔ جتھاں جتھاں جیندے جیندے کول انہاں لٹے، جیندے جیندے کول پیسے گھدن، انہاں کوں واپسی کرایا ونڄے۔ پیسے واپس تھئے، وت انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے۔ اڄ سود خوراں دے ٻچے عیاشی نال پھردے ودن تے ساکوں تحقیر دی نگاہ نال ݙیہدن کہ اساں امیر ہیں، تساں غریب ہیوے۔ بھئی تساں امیر کیویں بݨ ڳئے وے؟ غریباں کوں لٹ لٹ کے نا، جیڑھا کہ انتہائی ظلم ہے، انتہائی ظلم ہے۔ یقین کرو بھئی، میں جیڑھے انتہا تے ݙیہداں حالات انہاں دے، خاص طور تے انہاں سود خوراں دے، تے دل کوں تکلیف تھیندی ہے۔ شکلاں ݙیکھو سود خوراں دیاں، کئی تاں اتھاں اتھاں ݙاڑھیاں رکھی ودن، بڑے مہذب، مسجداں دے وچ ونڄݨا، نماز پڑھݨی، تسبیحاں ہتھ دے وچ، لیکن کم کیڑھا ہے؟ سود خوراں دا ہے۔ کوئی معاشرے دے وچ مہذب بݨ کے راہندے پئن، لیکن انہاں دے کرتوت کافراں آلے۔ شکل مومناں، کرتوت کافراں۔ اتنا ظلم کریندے پئن کہ کئی گھر اجڑ ڳئن، کتنے نوجوان خودکشی کر ڳئن اس چکر دے وچ آ کے۔ جیڑھے جیڑھے خودکشی کر ڳئن، انہاں دی ایف I R انہاں دے تے تھیوݨی چاہیدی ہے، قتل دی 302 دی ایف I R انہاں سود خوراں تے تھیوݨی چاہیدی ہے۔ انہاں کوں وی تمیز آوݨی چاہیدی ہے۔ اتنا ظلم تے بربریت، آسان ترین ٹارگٹ انہاں کول ہووے بھئی سود تے پیسہ ݙیو تے سکون نال ٻہہ کے کھاؤ۔ ساری زندگی اوکوں لٹو راہندے تے کھاؤ راہندے۔ کئی ایسے ݙٹھن جیڑھے کروڑاں روپے سوداں دے وچ آ کے خودکشیاں کر ڳئن، کاروبار انہاں دے تباہ تھی ڳئے۔ انہاں سود خوراں کاروبار تباہ کر ݙتن، گھر تباہ کر ݙتن۔ لیکن اے جیڑھلے اللہ پاک دی پکڑ دے وچ آندن نا، اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨا ݙیندا ہے۔ اور اے اس قابل ہن کہ اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ دوستو، اپݨے ارد گرد نظر رکھو، جیڑھا کوئی سود خور ہے، اس دی تساں نشاندہی کرو، تھاݨے تے درخواست ݙیو اس دے خلاف بھئی اے سود دا کم کریندا پئے۔ اگر اساں آپ سود خوراں دے خلاف نہ اٹھیسوں، ساکوں کہیں نہیں بچاوݨا۔ ہݨ میں آکھاں جی میکوں تاں پیسے ضرورت کونی، میں کیوں انہاں سود خوراں دے خلاف اٹھیچاں؟ میݙے کوئی ٻیا رشتہ دار، میݙا بیٹا، میݙا بھائی، ہو سڳدے او سود خوراں دے چکر اچ آ ونڄے۔ تے اے جہاد کرݨا چاہیدا ہے سود خوراں دے خلاف۔ سود خورو، اللہ کول ݙرو، اللہ دی پکڑ بہت بڑی پکڑ ہے۔ یقین کرو، ہک بندہ ساݙے علاقے دے وچ قسطاں تے شے ݙیندا، 30 روپے، 40 روپے، 50 روپے قسط ہے۔ او کیا کریندے بھئی جیڑھی چیز او فار ایگزامپل 5000 دی گھن ہے نا، او آکھسی 1000 نقد ݙے ݙیو، 1000 نقد، باقی اوندا 1000 تاں آ ڳیا، باقی رہ ڳیا 4000، جیڑھی اوندی ریشو ہے۔ او کیا کریسی، 4000 کوں ڈبل کریسی، چار ݙوݨے 8000۔ او 8000 ولا اوندے کول اس وصول کرݨا ہے۔ اے ظلم نہیں؟ ڈبل پیسے، جیڑھی شے گھنسو اس کوں ݙو نال اس ضرب ݙیوݨی ہے۔ اے وی تاں ظلم ہے نا۔ اے جیڑھے انہاں دے ٻچے رزق کھاندے پئن نا، اے حق حلال دا نہیں کھاندے پئے۔ ساݙے ہک استاد ہن، اللہ انہاں کوں جنت دی جگہ ݙیوے، محمد شفیع شاہ صاحب، او فرمیندے ہن کہ ضروری نہیں جیڑھا حرامی، جیڑھا حرام دے طریقے نال ڄمے، او حرامی ہووے۔ جیکوں ماء پیو حرام دا نوالا کھویندے، او اولاد وی حرامی ہے، اور او اولاد انہاں دی فرمانبردار زندگی بھر نہیں ہو سڳدی، یقین کرو نہیں ہو سڳدی۔ اور انہاں دی اے کمائی ایویں ویندی ہے کہ پتہ ہی نہیں لڳدا۔ جیڑھے اللہ پاک گھنݨ تے آندا ہے، ہر چیز اللہ پاک گھندا ہے چا۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے دوستو۔ اے اڄ دا ہک سانحہ ہئی، اڄ دا ہک سبق ہئی، جیڑھا تساں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔